السلام عليكم ومرحبا بكم في فيديو جديد. ضمن سلسلة تحضير لمباراة التعليم، وغيكون اليوم درس ديال الفرنسية. l'accord de participe passé avec l'auxiliaire avoir. Donc à noter, le participe passé avec l'auxiliaire avoir ne s'accorde jamais avec le sujet, mais elle s'accorde en genre et en nombre avec le complément d'objet direct dans un seul cas. حالة وحدة. Donc le parti avoir, l'auxiliaire avoir ne s'accorde jamais avec le sujet. ما كنديروش ليه l'accord، يعني ما كيتوافقش ليا مع le sujet. Quel que soit le nombre et le genre ديال السوجي، كيف ما كان النوع ولا العدد ديال الفاعل ديال السوجي. ولكن إلا كان عندي le complément d'objet direct، donc هنا l'auxiliaire avoir il s'accorde في حالة وحدة اللي هي le complément d'objet direct placé avant le verbe. إلا كان le complément قبل le verbe، وهنايا امتى كيكون عندي لو كومبليمون قبل من لو فيرب؟ عندي 3 كا. الحاله الاولى الا كان عندي برونون بيرسونيل، الا كان هاد لو كومبليمون دوبجي ديريكت عباره عن برونون بيرسونيل، اولا كان ليا برونون غولاتيف، اولا كيكون عندي كيستيون ولا ليكسكلاماسيون، تعجب، يا اما سؤال يا اما تعجب، جمله تعجبيه. دونك نشوفوا الحاله الاولى. L'exemple 1, Karim a écrit une histoire. Karim a écrit une histoire. Donc une histoire c'est un complément d'objet direct. Donc إلا بغينا نعوضوه بأن prénom غتولي la phrase Karim l'a écrite. Donc هنايا هاد l'histoire، هاد une histoire c'est un nom féminin. دونك الا عوضته بان برونو بيرسونيل غنعوضو نورمالمون بلا، ولكن بما ان عندي هنايا دو فوايل تلاقاو ليا دو فوايل هنا كنحيدو هذا وكنديرو لابوستروف. دونك ولات عندي كريم لا اكريت. هنايا زدنا او ديال فيمينا، علاش؟ لان اون هيستوار فيمينا. هاد ال هي برونو بيرسونيل اللي كتغومبلاسي ليا لو سي او دي. دونك الا لاحظتوا هنا ان سي او دي جا قبل من لو فيرب، الي بلاسي افون. دونك هنا خصني ندير لاكورد. غنجي نشوف هادي شنو لو نومبر ديالها، الي سينغولي دونك سي بون، الي فيمينان دونك غنزيد او ديال فيمينان. دونك لا فراز كريم لا écrite. نشوفوا مثال اخر. Mon fils a mangé les pommes. Mon fils a mangé les pommes. Donc les pommes c'est un complément d'objet direct. Donc il كانت عندي في une autre phrase remplacé par un pronom personnel، اللي كانت عندي معوضه بان pronom personnel. donc هنايا les pommes c'est un nom féminin pluriel. donc غنحيد les pommes غنعوضها بلي le pronom les. mon fils les a mangé. ودونك لاحظوا هنايا انني زدت الاو ديال féminin وزدت اس ديال pluriel. دونك حيت عندي هنايا féminin pluriel سي بون. دونك هذه الحاله الاولى. الحاله الثانيه ملي كيكون عندي برونون غولاتيف، يعني كيكون عندي لو سوبوردوني غولاتيف. باغ اكزومبل لي فيلم كو جي فو. دونك سوبوردوني غولاتيف، علاش كندير هاد لي سوبوردوني غولاتيف؟ باش كنحيدو التكرار، ما كيبقاش عندي التكرار في لا فراز. دونك هنايا نورمالمون كيفاش هاد لا فراز هادي راه نورمالمون هي جي فو لي فيلم، جي فو لي فيلم. دونك باش نحيدو التكرار ديال لو مو فيلم كنعوضوها بكو. دونك هنا هاد كو راه سي ان برونون غولاتيف كي رومبلاس لو كومبليمون دوبجي ديريكت. ودائما هاد كو هي اللي كتغومبلاسي ليا لو كومبليمون دوبجي ديريكت. حيت كنعرفوا ان لي برونون غولاتيف كاينه كو، كاينه كي، كاينه دون، كاينه او. دونك كو كتغومبلاسي ليا لو كومبليمون دوبجي ديريكت، كي كتغومبلاسي ليا لو سوجي. دونك هاد غنشوفوا في درس اخر غنشوفوا هاد لي برونون غولاتيف درس ديالهم بوحدهم ان شاء الله فيديو جديد. دونك هنا هاد كو دائما كتغومبلاسي ليا لو كومبليمون دوبجي ديريكت. اذا الى لاحظنا ان هاد لو كومبليمون دوبجي ديريكت il est placé avant le verbe avant.
دونك هنا خصني ندير لاكورد. وعلاش درنا اس؟ لان نورمالمون كو رومبلاس لي فيلم. دونك لي فيلم سي ان نون نون ماسكولين بلوريال. دونك داكشي علاش هنا زدنا اس. كان عندي هنايا مثلا سيري لي سيري كو جي فيو، هنا غنزيدو او د الفيمينا وعاد اس البلوريال. علاش؟ حيت لا سيري لي سيري سي ان نون فيمينا بلوريال. vous avez compris. donc نشوفو مثال اخر. j'ai fait des rapports que le directeur a accepté. donc j'ai fait des rapports que le directeur a accepté. شنو هاد que هادي remplace elle remplace quel mot؟ donc le directeur a accepté quoi؟ a accepté les rapports. donc هنايا حيدنا le mot rapport، هي اللي تعوضات ليا بهاد لو برونون ريلاتيف que. donc هنا كنلاحظوا عاوتاني نفس لو ميم كا، عندنا que remplace le complément d'objet direct. واذا هنايا لو complément d'objet direct il est placé avant le verbe. donc automatiquement خصني ندير هنا l'accord. علاش درنا هنا اس؟ لان لي رابور سي ان نون ماسكولين بلوريال. داكشي زدنا هنا اس ديال لو بلوريال. هذه الحاله الثانيه. نمشيو للحاله الثالثه وهي الا كان عندي كيستيون ولا كان عندي ليكسكلاماسيون. دونك نشوفوا لا كيستيون الاولى. quelle histoire as-tu acheté؟ quelle histoire as-tu acheté؟ دونك هنا السؤال على ياش؟ على ليستوار. شنو شريت؟ ليستوار. دونك ليستوار هو لو كومبليمون دوبجي ديريكت. ودونك الا لاحظتوا هنايا انني عندي ها لو فيرب و لو كومبليمون دوبجي ديريكت اللي بلاسي افون لو فيرب، كاين قبل من الفيرب. دونك اوتوماتيكمون خصني ندير لاكور. وبما ان histoire c'est un nom féminin singulier دونك غنزيد غير الاو ديال الفيمينا. اي هنا غيكون عندي لاكور دون جونغ اون نومبر. نشوفوا دوزيام هذا الا كان عندي السؤال. الحاله الثانيه الا كان عندي l'exclamation. quelle belle surprise tu as révélé. donc quelle belle surprise tu as révélé. donc tu as révélé la surprise. donc la surprise هي le complément d'objet direct. وكتلاحظوا في la phrase انها elle est placée avant le verbe. avant كاينه قبل من le verbe. donc هنا اوتوماتيكمون غنديروا l'accord. دونك عندي 3 ديال الحالات. سوا يكون عندي ان برونون بيرسونيل، سوا يكون عندي سوبوردوني ريلاتيف، يكون عندي ان برونون ريلاتيف، ou bien la question ou l'exclamation. دونك هادو هما لي كا اللي كيكون لو participe passé il s'accorde en genre et en nombre avec l'auxiliaire avoir. ولكن عندي واحد جوج حالات واخا يكون عندي كاين اكسبسيون هنا، كاين واحد الاستثناء. واخا يكون عندي لو كومبليمون دوبجي ديريكت بلاسي avant le verbe il ne s'accorde jamais avec l'auxiliaire avoir. عندي جوج حالات. الحاله الاولى هي ملي كيكون عندي لو برونون اون، كيكون عندي عوضت لو كومبليمون دوبجي ديريكت بلو برونون اون. comme dans l'exemple suivant. disons nuit nous n'en avons jamais eu. اذا لاش هنا ما درناش لاكورد. علاش؟ لان عندي ان هو لو برونون اللي عوض ليا لو كومبليمون دوبجي ديريكت. هاد ان هي اللي عوضت ليا ديزون نوي. دونك واخا ديزون نوي راه بلوريال ما غاديش نزيد هنا الاو، ما غنزيدش هنا الاس، يعني ما غيكونش عندي لاكورد. يعني دائما ملي نشوف هاد البرونون ان، هاد ان هو اللي معوض ليا الكومبليمون دوبجي ديريكت، il ne s'accorde donc le participe passé il ne s'accorde jamais avec l'auxiliaire avoir. هذه الحالة الأولى. مثال آخر. les cerises j'en ai trop mangé. donc regardez là on a le pronom en qui remplace le complément d'objet direct. donc automatiquement هنايا ما غنديرش l'accord. الحالة الثانية هي ملي يكون عندي البارتيسيب باسي دي فيرب ليسي et faire. يكون عندي ليسي ولا faire suivi d'un infinitif. يعني في لا فراز يكون عندي يا اما ليسي بارتيسيب باسي ديال ليسي ولا البارتيسيب باسي ديال لو فيرب faire
وموراه كاين ان فيرب لانفينيتيف، يعني موراه كاين واحد الفيرب ما مصرفش. دونك هنا ما كيكونش عندي لاكورد واخا يكون عندي لو كومبليمون دوبجي ديريكت بلاسي افون لو فيرب. Comme dans le cas suivant, les prisonnières que tu as fait évader ont été rattrapées. Donc هنايا عندي هاد fait c'est le participe passé du verbe faire. Elle est suivie d'un verbe à l'infinitif, le verbe évader. دونك هنايا الا لاحظتوا هنا ما كاينش ما درناش هنايا لاكورد. علاش؟ لان هذا انفينيتيف، لان هذا فيرب فير وتابعو انفينيتيف. يعني الا كان عندي لو فيرب فير وتابعو انفينيتيف ما كيكونش عندي لاكورد. كان عندي لو فيرب ليسي وتابعو ان فيرب الانفينيتيف ما كنديرش لاكورد. واخا هنايا ها هو لو برونون ريلاتيف كو اللي رومبلاسي لو سي او دي، يعني هنا راه عندي لو سي او دي بلاسي افون لو افون، ولكن مع ذلك ما درتش هنا لاكورد. علاش؟ لان عندي لو فيرب فير suivi d'un verbe à l'infinitif. دونك ici ما غنديروش لاكورد في لو فيرب فير واخا عندي هنايا لو بلوريال. vous avez compris. دونك كنتمنى يكون الشرح واضح. المهم اللي ما فهمش شي حاجه يطرح اسئله في لي كومونتير وان شاء الله نجاوب على كاع الاسئله.